رئيس الوزراء حكومة فدرالك الصومالية حمسة عبد البري يوفت وهجامني وصديران لغسر دوائيين دو سمريب حكومة الصومالية لان يسفار دا تيوان ومقالة هرقيسك سقوتي أرديد دا وحبرشاك هلشي دالك تيوان وزيرك حفيزك بيرا هديقان كالصومالي دا وشيغي إن مشارع دا هورمركا كتشوابي دا سامين تقوحون تيغو ودور مهيماك قادان يا هورمرين تاديقيا دا برشا دا يكابياش لغالها وعنا ونكسن داوضي الكنوس الواد ساعة دورك الظهر رموان كوب لابا اير رئيس الوزراء حكومة فدرالك الصومالية حمسة عبد البري يوفتو هو قامين ايو او سيد ديران لوغو سودو وي مغالا دلو سمرريب رئيس الوزراء كو سودو وو ودن كا او قدهان كا حروبا ان شاء الله تعالى غوارجتا غارهان قل مدو او قلوا وين لغا غاري ان لويقه عدوغا رقح صدا وإلهي مهديس ان مانتي شركي قالها وتشي غرنك هجاميني أما تشر غرني بدحونا كمريض وكذا عاصمة دا قل مدو أيضا حرينتي يقولي هنا إيش ده بجوج اللو جاري وحن لنا هاي ودور بسكي يدي بحرينتي وصعدة وأقول وين رئيس الوزراء آدي آد من ما شهق مركل وفرح سنة هاي هي فرصة لها هي وقت على كوسو آدي أما لو قصوا هذه أما شنو قصوا هذه هذه أتبان بقادين هنا إلى يوحنا كرجين هنا إن أرمها أوردن ويجوه الرئيس إن لقى حروب عدد وغوارجته ذلك جودهان كحروب أنا يقل مدبنا أن إذا ديروا وين ما أنت راجل مدبنا الجوعان أو أهين النقدان استيف كي يجوه الرئي أو كحروب أما كذا ما توه غوارج سأن سومالي تدنا كعن وقيسن عدد وغوارجته oo laga saaro dalka sida aad u marti galiseen sida aad hooyga ugu noqoteen hormuudka ugu noqoteen dagaalkaas aad iyo aad baan idin ka mahadcelinayaa haday tahay dawladda galmudug iyo hadii ay tahay ay yihiin shacabka qaybaha kala duwan ee bulshada qabaailka ee waxgaradka kala duwan aqoonyahanada qaybaha kala duwan ee bulshada dhamaantood runtii waxay si weyn uga qayb qaateen sidii looga jawaabi lahaa baaqas loo soo dhaweyn lahaa hormuud loogu noqon lahaa loo hoggaamin lahaa cadawga lagu saari lahaa ee dalka khawaarijta oo aan hubo inay hadda ay ku sii ciribyar yihiin galmudug reer galmudugna insha allah ay noqon doonaan madad ama hiilo kale oo u sii gudba sida aad madaxweyne sheegtayba istiidiyada kale iyo qaybaha kale ee dalka ee ay joogaan nimankaas aad iyo aad baad ugu mahadsantihiin xukuumadda jamhuuriyadda Soomaaliland iyo safaaradda dalka Taiwan oo magaalada Hargeysa ka sagootiyay arday deeq waxbarasho ka heshay dalkaasi Taiwan oo markii hore ah taa ugu horeysay inaan idbogaadiyo oo idin hambalyeeyo fursad wanaagsan baad heshay laakiin fursadan wanaagsan kuma idaan helin si dhab ah kuma idaan helin waan ogahay waxaad u soo marteen iyo dadaalka aad sameeyseen intii ugu wanaagsanayd ee hawshan gashay ayaa u soo baxday markaas waan idin hambalyeynayaa idinkii waalidiintiinba marka labaad waxaan idin sheegayaa waddanka aad waxbarashada ka heshayinka uu yahay dhowr isho ama wii ka bacdi insha allah waxaad joogtaan Taiwan waa waddan aad iyo aad u horumaray oo infrastructure-kiisa aad yaabi doontaan markaad tagtaan anigu in badan waxaan joogay muddo waxaan ku noolaa qurbaha waxbarashadiina aad hadda bilaabaysaan oo kale ayaan muddo soo maray meelaha ugu wanaagsan ee dunida wax laga barto waxaad ku ogaan doontaan inay tahay Taiwan marka aad tagtaan ee aad istaagtaan ee aad aragtaan cusbitaaladeedu sida ay yihiin caafimaadkeegu inuu yahay waddanka adduunka ugu wanaagsan lixdiisa ay ugu dambeysay marka aad waxbarasho halka aad ka soo noqotaan tan jirayaal wanaagsan ayaa dalka Taiwan la aad idinkuna aad u noqonaysaan waxaan leeyahay fursadaas waa fursad dahabi ah ilaahun baa laga helaa waxaan doonayaa dadaal dheeraad baad gelinaysaan qaarkiin waan garanayaa oo mid iyo laba waan garanayaa waana waxaan hubaa tartanka ay ku soo baxeen inuu ahaa mid ay u qalmaan ay soo dhacsadeen aanay si fudud ama si sahla aan loo seenin haddii ogolaataan waxaan jeclaan lahaa inaan halkan uga mahadnaqo dawladda madaxweynaha Taiwan
ومروءة مرتقات قالي أنا يفديي وهدي إله يقسمه بشان صوص عطا أن سفر كتغيو طلقة تايوان وكو قوليستي تيق وحبر شوية تغيان دلقة عينو صاحب كنهي إكالقاع الكبودنين نقدر حيو إيه آه تايوان مركا وورا يسوى كو مركا لباد سيقارة أيان هنتي أبو قادنا يا كلمة ذي هي دنشره وهالكن هرتي نكيري أنتي أفر كلمة وضو من كدرية طوغور يسارت وحوي مهدنق وين إن الدولة دا أنا صاحب كنا هاي سو تايوان وهاينو وأنا هنتي حقي مهما أنا وها قفك مالي وحكسية وحبكم مطرين لكن واحد كذا ما رنتوه بهذا قفك كثرة وتعليمته أي وتهي بدقق وقفرنتي قلبي وكا وحترى وطلبات وحن سئاده يئاده أبو قادين يا أنوهم بلينا يا أرد هذا الشيء اللي بعطنك رنتي طريق أي رين أصوات مري ما أنت إني هلكن أي نقصي سقوطينه يكو إن شاء الله تلقى وحبرشو وقت تجيء إنه نصان وقدونا يكو عدود أقوانات حبارسن وزير كحفيز كبيره الدولة ديجان كصومالي ضو الشيء إن مشروع هرمارك تجواب الدسامين تقحون تقول دور مهمة كقاضنا يو هرمارين تادي جد بلشدة يكابياش لقالها يعني والله تلقى إنه وراركن لجوحه ولو جوجو عرقوركن بي لو قبطو كدب دول كنا سيسي كسو نوطا يا لو تلقلي قودهان مشاريع دان لقب فلنيو من لقب فلني مشروع ان مارك تهورو مركة جاودة سامين تقو حتيو كياني شانت الدقمو وحي ما ويان لحيسو دوني مشروع بي ان تضبيتوان كميدا وحي كويا لان دقمة قابر بيا وحا كميدا ان بالارين تحرن عافمات لسمات دوكسيو ودد ماركتي مقالة ماركتي وجال ماركتي نار الشيخة جيد ماركتي دوتكو اسكو مرانو اي سميين وصدن حبا لكن ديركو 6 كيلومتر يهي ان ورا الرضا ولا حرون ونوعنا بركدا كاميدا ان دقمين قاركو نوعا كاميدا بيو قرينا كاميدا كنالا كاميدا مكا مشاريع وحويان كالدوان وي وكالجوابا يباهيدا كالدوان شعبك ما داما وحتيجو صامين كل الدون وكل شيء حاجة عافمات كوحبر الشدة بيها هبنولات كخيرات كدبيعي كان مركب مشروع وين نقدم بيتو حرنك جوابية ساد رادد مشاريعنا تطبيق تقدمي ذكر صعدة أبي أما صدقني اللي حذا مركان هذا الدقمين كركص صعدة وعيسك وجران نعيدا كل الدون بيه لعبيه وملاقر كل غير سكيد كي بيها حرم عافمات الله بلاني أما كوع صورة دسيا كوع حولها دوسية دي إن بركدي بيها لقى عبيه كنار دي بيرة لقورها سنيجي حرمي توبر كبير اللي إذا حريت دمارك تورا رضا مشاريع بدون نوع عازم مركزي سكوجران ملف عمل مريان دقمي قاركود مشاريع دو وعم في لنا بال جودين كود أمازون دقمي قاركود نلا بلود جودين كود أمازون بركة توي لاي مادي ماشنا وراركنا تصالحان هدي أنا وحلقة قبل لهين توسي وين أنا وراركو تضبطنا ماشنا كون سكونا ويبركة إلهين لكن هدي لاي رادو وحلقة يا با صدق حرباد مركز جودان إنه يمشي نسوب عشان تلاقي يابا، لو كنا سيدي هري لو بيرنجري لو بيرتو يلاقي يابا، مستقبل كنا حنا قنا سئن مالك كنا لو صدره، بركة مركب قدام رحنا إلى إلهي بمعضلة أرطا، إن فرصة داي نسيه، حكرونه ما عليني مارك تيدي حبني شقادة قبطي، حفيز كبيرو تيسق مزيان دم بصدره، لكن شقادة عدة فريسي وحويان خبير هذا الدقمة دا يا فري، بركة قبر بيح أو بره وحجارين، شقين هنو أنا إني كل قط قبان كران. ما حنا كعاونا كلي أنا نقشط وصمينه وايد واحد لا توبري مع واستادين تدرس لا ولا توبري أو استادين توبرن بأجرة حرف الليش ولا توبري إن بركا حبين كلي إن نقشط الله صمينه مستقبل كنا حنفعل نمارك تنقصد اللي بتجده إن أيوة صميستان بركا دقيمة توبري دقيمة قبر بيح دقيمة الدولة دي بقول مايو دسمياش إنه أنا سيف عم بودي سكران يجو كلي جودة وعند تاجر كلي تليها عيدن كحوق الدلك الصومالي وحقيقيين عيد ماذا وإلى وريجين مجال ذا عيل بور إن مجال ذا عيل بور
قعنت الله ورد إذا ماذا سوماليات شرفت بضن حوق دلك سوماليات قارهان أي سي أود أحوق كوغالي كون قبطي دق ماذا مقالد عالبور تاسون أغنهي وحايو أهيد نمك خوارجتا مدوين كلا صور دافي لحيطو مكي سنة إلا صور دافي وحايو أهيد أن أغنهي نمك خوارجتا شبابك ما ها كلية ما شق عن تلوود دقي أن عالبور كلية ما ها وحالة قبطي وبحه وحالة قبطي ضع وحالة قبطي عوس وينه وحالة قبطي ما شاء الله يرادو عليها وحالة قبطي دمان جودهان إن يرمو أوجي وحالة انت بدن قعنت الله قاها يا خوارجتا دولك اللي هي طمانك السنو أي كل باتين هي نومات الصوماليات وحالة مهد إلهي أهمانتا إن مقالد عيالبور أي مردو ساعدنا جوغنو أي قعنت قشي سيدان رجين إننا ما شاء الله يرادو magaalooyin kale ee dhiman ay ka mid tahay galhareeri oo ah inta yar oo gacantooda ku hartay iyadana ina gacanta soo gali doonto waqti aan dheereyn umada Soomaaliyeed waxaan ugu bishaareynaa marka guushaas waxaan leenahay ciidanka Soomaaliyeed ee sharafta badan waa aad bay ugu mahadsan yihiin umada Soomaaliyeedna waxaan u sheegayaa inay ciidamada xaq u dirirka ah ee la dagaalamay khawaarijta dib u dhaca dalka ku riday iyo diinta inay meel uga soo wada jeestaan oo ay ku taageeraan daba istaagaan ciidanka xoogga dalka Soomaaliyeed waan rajaynaa waqti aan dheerayn inaan dhamaan uga wada bixi doono inta dhiman dhibaatada ay nagu hayn jireenna ay meeshaas ku dhamaan doonto barwaaqo iyo horumarna ay gaari doonto ummadda Soomaaliyeed sida uu dhaqsiyo badan dhibaatada naysay ee ugu weyn waxay ahayd amni darrada nimankaas ay ummadda ku ayeen waana soo gabagaboobmaysa dhowaan ummadda Soomaaliyeedna mar kale waxaan leeyahay dadkaas walaalaha ah dhalinyarada ah ee horumarka dalkooda iyo dadkooda u jihaaday inay garab istaagaan gacan siiyaan waa ognahay haddii maanta la yiraahdo ciidanka xoogga dalka Soomaaliyeed guusha dalkan uu ka gaaray laguma gaari karo wax sahlan laguma gaari karo marka haddii la isu kaashado ciidanka in la dhiso oo ummadda Soomaaliyeed oo isu kaashato inay dhisaan ciidamada uma baahanayso dowlad dowlad maanta ku filanna ma jirto dowladeenu waa curdan waxaan uga mahadcelinaynaa dhammaan waxaas iyo wax maanta ciidamadaas ay qabteen dowladda Soomaaliya khaasatan madaxweynaha jamhuuriyadda Soomaaliya daawadayaal intaasi ayaan ku soo gabagabeynayaa warka duhurnimo warkan dhigiisa intan hawada dib ugu kulmi doono waxaan idinkaga tagaynaa amaan Allah.